Foto Asi sunar. Doşeka mesko keziyo Lele dile kurta bahaliyo Cane. Doşeka mesko keziyo Lele dile raşa bahaliyo Cane. Canını keşke sellopiya Şirnaxiya Ceziriya Lele dehşinin lebendiya Cani Hera cani cani Yala sergi bakın. Bebem kore ve caniyem cani. Az kurbana ve kaniye lele maçava dilim kaniye cani. Beşaki tomazı gire lele bebem kore ve caniye cani. Canını kaç gece seviyor lele deheşinin lebem diyor cani. Canını kaç gece seviyor Şirnaxiya Sellopiya lele madilim bu tehaliya cani. Yala fotasi süp her beşik fotasi. O aydın ebeli durmak her cani cani. بله شاباش ابراهیم دورالم با خاطر خارج خواست زیلان رو ببندوی. یه ابراهیم دورال به خاطر خارج خواست زیلان کرده دیاری. یا ابراهیم دورالم تا صد بله به خاطر خارج خواست زیلانه دیسا ابراهیم دورال سب خاطر خارج خواست زیلانه گوبندوی کرده دیاری. سب خاطر خارج خواست زیلانه بیش ابراهیم دورال اره بیشی یالا جایگیز خیراتینیز. Beşi sargı be gubandi Are beşi maşallah. Yalla yalla De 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 Huy. Hesêne ji bo serguvendiya birê xwe Zîlan 900 milyon kiriye diyarî. Hesên bi xatirê birê xwe Zîlan û serguvendiya wî kiriye diyarî. Ya Hesên seb xatira birê xwe Zîlan kiriye diyarî. Bêjî serguvendiya Zîlan erê wî jî. Hola hola. Hela can can. Way çavê min î Zîlan, çavê min î Zîlan. Bêjî serguvendî biguvendî. Belê şabaşo. Ya İbrahim Dorale ji bo xatirê Zîlan û serguvendiya wî kediyorî. Ya İbrahim Dorale ji bo xatirê çavê Zîlan û serguvendiya wî. Bêjî İbrahim. Belê şabaşo. Ya İbrahim Durak bu xatirê Zîlan û serguvendiya wî kediyorî. Ya İbrahim Durak da 100 milyon bu xatirê Zîlan û serguvendiya wî. Çavê bîk û zavê. Bêjî İbrahim Durak. Erê wî jî. Yalla yalla. De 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 de. Hey hey hey. Kani kalbin ya mala Kine leylo zirabe. Kani kalbin ya mala Ermeniye kafir babe. Men çok kula abnata Kine leylo zirabe. Ho ho ho. Kani kalbin ya ransa Kine leylo zirabe. Men çok kula ablasa Ermeniye kafir babe. Dest kuştum ma çok gelsa Kine leylo zirabe. Dest kuştum ma çok gelsa Ermeni her Ermeniye kafir babe. Erre. Belê şabaşo. Ya Hasan Doski bu xatirê xalê xwe Zîlan û serguvendiya wî. Ya Hasan Doski bu serguvendiya xalê xwe Zîlan û hemû mêvana. Bêje Hasan Doski. Erê wî jî. Belê şabaşo. Hasan Doski bu xatirê Mihemed û Zabatiya wî. Ya Hasan Doski seb xatira Mihemed û Zabatiya wî kere diyarî. Bêje Hasan Doski. Erê wî jî. Hola İbrahim Durak, hola İbrahim Durak. Bêjî Zîlan, bêjî Zîlan. Hacı Mustafa Xeratê, Hacı Mustafa. Xeratına benim Ahmet Akbaş û cemaat û gelip xêr bî. Her sabi Ahmet Akbaş. Bêjî Ahmet Êzal, bêjî dadkuşê qemere Ahmet Êzal. Kula qemere çi Ahmet Êzal. Belê şabaşo. Ya Ahmet Akbaş seb qadra Hacı Mistê guvendawî. Ya Ahmet Akbaş seb qadra bî ku zabê hemû mêvana kediyorî. Bêjî Ahmet. Belê şabaşo. Ya Hasan Başaran bu qadra pismamê xwe Ahmet û Mistê guvendawî kediyorî. Ya Ahmet Başaran seb qadra Hacı Mistê. Ahmet Başaran seb qadra Hacı Mistê. Seb qadra Mihemed Zabatiyayê kediyorî. پیش احمد بشاران هر بشی برای عزیز. هر خاین هر بیبا یا دل من کینه افینا المال خود المال خود یدینو بیمنا اینا هر خاین هر بیبا یا دل من کینه افینا المال خود المال خود یدینو بیمنا اینا وای حرام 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 سلام شمر بابا ای بلا در سر تبا الرقای شمر بابا ای بلا در سر تبا بیشی سمدورمان وای جانه هر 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 يا حسن جيش سبب رب صنخ حسين وخيرات نوي زبط يا حسين واي سرخري يا حسن جيش ابو خاطر زبط يا احمد كوكا يا بخير بالسر جابا ارسي رجع بنت تقول لو ما تقول يا بابا يا ابینوه وجحانك سر دنيا ارجع من مدقو اسم تدقو امنا يا بابا يا من نزاني ابینوه وجحانك سر دنيا وي هرا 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 سلام شمر بابا ای بلا در سر تبا الرقای شمر بابا ای بلا در سر تبا یا رئیسم درمان برو چا ببینی هر جانه. پیش ابراهیم درا پیش ابراهیم درا پیش زیلا پیش احمد بشارم پیش احمد به حاجی مصطفى بله شباش زیلانم دو صد من بخاطر بیگوزابه همو میوانا یا زیلان سب خود را بیگوزابه گوبنده یا احمد باشاران بخاطر بیگوزابه یا برم احمد باشاران سب خود را حجی مصری وای سرخیری عربیشی دیسا شباشا یا برم احمد باشاران دو صد من بخاطر بیگوزابه گدیری یا احمد باشاران سب خود را محمد و زاباته همو میوانا یا احمد باشاران سب خود را حجی مصری گوبندوی پیش حجی دلال عربیشی شاباش ابراهیم یادوزش بخاطر زاباتیا سب را چبل ابراهیم دراق و زاباتیا ایشالله عربیشی شاباش ابراهیم یادوزش شباق بل زاباتیا ابراهیم دراق گیره داری هر سامی بشه ابراهیم یادوز هر شاباش یا ابراهیم یادوزش سب را احمد و زاباتیایی ابراهیم یادوز بخاطر زاباتیا احمد گیره داری وای سرخره هرمیشی بله شاباش ابراهیم یلدزن سب خاطر حسین و زاباتیایی زاباتیا حسین گلب خیر به سر جواب هرمیشی یالا بشین سرگمانی بگمانی چپ چپ. جانازا خاکه. هر جانا زیری بیشی حسینان حسینان. چارشو داری سر ملابه دایی هر دولت سو گیری نسلی کج آقایی اقوار نسلی ناکی شکل شری ناکی درد از هریام هیجانا چه زیری اقوار نسلی ناکی شکل شری ناکی درد از هریام هیجانا سا. پیش عسکر پیش عسکر پیش سرگمانجا عسکر بابو هر بیشی هنا هنا ویشان ویشان. بله شاباش ابراهیم دراقم شما سرگمانجا خارج خو عسکر کردی یا ابراهیم دراق سب را خارج خو عسکر ابراهیم دراق بخاطر خارج خو عسکر و سرگمندی پیش ابراهیم دراق عربیسی. بله شاباش یا ابراهیم باشاران صد بله بخاطر عسکر و سرگمندی یا ابراهیم باشاران بخاطر عسکر و سرگمندی کی خوش شمال با تا بگو سابه هر سابی هر بشی ابراهیم باشاران هر هر یل. بله شاباش عمر گل چیم صد بله بخاطر ما میخواه عسکر و سرمندی و سفت را زیلا کردی یا عمر گل چه 100 میلیون بخاطر ما میخواه عسکر و سفت را چه زیلان و گمنده و کردی یا عمر گل چه سفت را بگو سامه گمنده هم میبانا پیش عمر گل چه هر بشی. نسرین پا بردا جد چاپا گردا پارا رشته گری تیرک دل مردا نسرین پا بردا جد چاپا گردا پارا رشته گری تیرک دل مردا هوار نسرین ناکی شکل شری ناکی درد از هریام هیجانات اوکی آبار نسکی ناکی شکل شری ناکی درد از هریام هیجانا چه زیه. پیش آمد استا پیش آمد یالا پتاسی آمد استا کرده دیوری پیش ایستم درمان هر بشی چنگیز و ایستم هلا پتاسی چگا وای سرگمندی مگمندی ماشاءالله هلا هلا. یا ابراهیم دراق صد بله بخاطر شر قفس سلحدید همی تاش کرده دیوری یا ابراهیم دراق بخاطر شر قفس سلحدید همی تاش دیسا ابراهیم دراق بخاطر شر قفس سلحدید همی تاش کرده دیوری هر بشی ابراهیم دراق هر بشی. Ercan. Vay dostmame, dalal servane razay. Hay dostmo pasma khwallame. Hay dostmame, vay dostmame, hay dostmo pasma khwallame. Hala dostmame, vay dostmame, hay dostmo asker khwallame. Hara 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 hara. Zeki asker. Rahameni sergivani asker, bejime gavani. Hay dostmame, vay dostmame, hay dostmo asker khwallame. Her asker bra. Yala beji fatasi. Beji Enes Cengiz Yusuf. Beji Ahmet Ezan. Her sabi. Beji İbrahim Durak. Beji İbrahim Durak. Ay करते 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 कर सामना बिलहने करते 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 ay करते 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 कर सामना बिलहने हर हर شيكا در حاصل حديد ميتا شيكا بله شاباش İbrahim Yıldız'dan Sab Çabez Zilan Hacıoğlu geliyor. İbrahim Yıldız Sab Çabez Zilan geliyor. Her du Çabez Zilan o asker. Hala hala. De asker de asker. करते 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 ay करते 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 ना بلند دش بلند هر پیالی جان سر رحم نشانه بیشی خدان لشکر یا هر بشی هولا کلاس رش هولا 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 جه خدان شالو شاکا ده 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 حالا سرگوبندی بگوبندی چکا آمد ایسال چکا بیشه اکیبا بله گوبندی بیشه خدا نشالو شاکا یالا حیدر زیری شالو شابکا شالو شابکا رش بابو وای ساعت رش هلا دی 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 هلا خاطر الحديد امي تشكيله دوري. یا بکر ازاد سب قدراس الحدید امیتاش هر ساوی هر بجی. مرجان قیزگاه دهوکه مرجانه دلال قیزگاه چشیره قربانه دانه مرجان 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 عسکر قربانه بیش عسکر. یالا سرگو بندی بگو بندی هرا هرا ده ده ده. ابراهیم دوران هر پتاسی سرگمان بگومدی. یستک آی دمیرتاش بخاطر ابراهیم دوران هرویشی. بله شاباشو یا ابراهیم دوران قد سب خاطر سلحدی دمیرتاش گیره داری. یا ابراهیم دوران بخاطر ایستک سلحدی دمیرتاش هرویشی ماشاءالله سر شما هر هر لری marş. Beşi patasi, beşi rüz. Hola. Hay geli xorte cezire, raben begire telane, dest bedin desti hebdo. دست بدن دستی هر دو سلو در خزندانه. اوی دمیر تاش سبا تب خیره بارماش. اوی دمیر تاش سبا تب خیره بارماش. یسته و ماراش آش ای لری مارش ماش. یسته و ماراش آش ای لری مارش. شباش عسكرة تصادل بخاطر بيكو صابيكو بندي. يا عسكرة سب خاطر حبيبي ماني خوا خيرات نوا. يا عسكرة سب خاطر بيتسلي ماني خوا خيرات نوا. بيش عسكر أرمشي. Hey, hey, hey. بله شباش خوش کازابه آینوره سب خود را بگذابه همو میمان خواه کرده دیاری یا خوش کازابه آینوره سب خود را بگذابه سر و بنگو بنده همو میمان خواه کرده دیاری بیج خوش کازابه آینور هر اجیاتم هر شنگه داخوازی ها شنگه های اجیات یالا بشی ابراهیم دران کش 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 ها ها ره ولی شاباش ولی جان سب قدران صابه ایلا صابه که دیاری یا ولی جان اش بخاطر ثروت باشاران که دیاری شاباش ولی جان اش بخاطر ثروت باشاران یا ولی جان سب را ثروت با شاران و زاباتیاوی یا ولی جان بخاطر ثروت با شاران و زاباتیاوی یا که کار نرگز از بخاطر زابی آیلا زابی شاباشا که کار نرگز از بخاطر زابی آیلا زابی بخاطر ثروت با شاران و زاباتیاوی یا که کار سب را ثروت با شاران که داری هر دو چام ثروت با شاران بیجی ده ده هلا ابراهيم هلا ابراهيم کشتما به ایمانه کشتما به ایمانه هره بله شاباشا جدی طیه شبا سرمادی خالی خواه ابراهیم که نداری یا جندی طی سفت را برخ احمد و صاباتیایی هر بشی شینو شیا نام توی دانه دانه خان دانه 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 جان دانه دانه ابینا چند دشواره ابینا چند دشواره کشتمه به ایمانه کشتمه به ایمانه هر دانه دانه به شامت زن هولا سرگومندی بگومندی چه ها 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 ابراهیم دراد خوش هلا سیلان هلا سیلان شاباشا زیلانم 200 میلیون سب خاطرات چاوین شبو خاطرات چاوین ابراهیم دراق و محمد گرچه که داری یا زیلان سب خاطرات محمد گرچه ابراهیم دراق که داری یا زیلان سب خاطرات چاوین ابراهیم و محمد که داری یا زیلان بخاطر چاوین ابراهیم و محمد یا زیلان بخاطر چاوین ابراهیم دراق و محمد گرچه یا آمد حسان از سب خاطرات پسپا مخواه. هر دو چامه محمد باشاران که دیاری هر بشی. شاباشو با حسن شو خاطر سرمندی ما میخوام همه که دیاری یا با حزب سرمندی ما میخوام همه که دیاری شاباشو با حزب خاطر ما میخوام همه و سرمندی هایی یا با حزب خاطر ما میخوام همه و سرمندی هایی بیشم همه سرمندی هر بشی. شاباشو ابراهیم یıldız 100 milyon به خاطر جمال و ثباتیایی بیش ابراهیم یıldız هر بشی. شاباشو یا برهان چاندا سب خاطر صبح ایلا صبحی یا برهان چاندا به خاطر ابراهیم دوران کدوری. شاباشو برهان چانداش به خاطر هر دو چام زیلان حاجه اولو یا برهان چانداش به خاطر حسین حاجه اولو کدوری یا برهان چانداش به خاطر ابراهیم یıldız و جماعتایی هر صابی هر بشی. ماشي حيدر واكيد بنيك وبندي يلا بشي هر حيدر. شاباشو یا حسن باشارا به خاطر دوست خواه بنيك وبندی به خاطر نورالله توران که دوری بیش حسن باشارا هر نورالله. یا عسکر به خاطر بسلام خان همه و سرمندیایی اش به خاطر چامن ابراهیم دوران کرده داری بیش عسکر بیش عسکر. شاباشو یا عمر گلچن 200 میلیون به خاطر ما بخوام همه و سرمندیایی یا عمر گلچن 200 میلیون به سرمندی ما بخوام همه کرده داری. شاباشو عمر گلچن 200 میلیون به خاطر ما بخوام همه و سرمندیایی یا عمر گلچن و سرمندی ما بخوام همه عمر گلچن و خاطر ما بخوام همه سرمندی یا عمر گلچن و خاطر ما بخوام همه سرمندی. داره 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 همشا زما داره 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 همشا زما داره دیروزم باره زما یار کادن از داره دیروزم باره زیلانه به خاطر زابات که بره خواه حسین حاجولو و سب خاطر بره کدوری یا زیلانه سب خاطر زابات که بره خواه حسین حاجولو هر بشی زینا زینا بشی به همه بشی به همه بگا. شاباشو یا انس گلچش عسکری سب خاطر شابه بیگو زابه ایلا بیگو زابه کرده دوری بیش انس گلچه هر عسکریه. بله شاباشا سرخان قبطان 100 میلیون سرخود را بیگو زابی یا سرخان قبطان 100 میلیون سرخود را بیگو زابی همون میمانا.